سامعین محترم، ذکر آل محمد دے اندر میسن قاری القصائد شہنشاہ ہمت صاحب جناب حسنین عباس سیندھڑ آف لیہ، انہاں دے بعد شہنشاہ ہمت صاحب جناب ملک نصیر عباس ڈاہر، جناب ذاکر رشید عباس ربانی، انہاں دے بعد شہنشاہ ہمت صاحب مداح اہل بیت سید طاہر عباس شاہ صاحب بیعت، انہاں دے بعد شہنشاہ ہمت صاحب سید ندیم عباس شاہ صاحب، انوار حسین گلو، سید ثقلین عباس شاہ صاحب، جناب ذاکر خطیب اہل بیت مولانا واجد تقی قمی۔ بآواز بلند صلوات۔ تبرکاً سورۃ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا باب الحوائج ادرکنی، یا مخدوم کونین ادرکنی، یا معصومہ بنت الحسین علیہ السلام ادرکنی، یا صاحب الزمان ادرکنی، ادرکنی، ولا تہلکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات سارے صاحبان اچے آواز نال پڑھو۔ اجازت ہے، نغمے پاک شروع کر ݙیواں۔ زندہ و سلامت رہو۔ دعا ہے وارث کائنات، اللہ دی لامحدود سلطنت دا عظیم النظیر شہزادہ، مخدوم کونین دا سوہݨا لال، عسکری بادشاہ دے ویڑھے دی رونق، آسمان ولایت دا 12واں ستارہ، باغ امامت دا 12واں پودا، یعنی قائم آل محمد اور اس مقدس اور عظیم بارگاہ اچ ٹریا بانیان میرے بھائیاں دا پرخلوص اہتمام، ذاکرین دی پڑھائی، میں حقیر فقیر دی نوکری اپݨے دربار عالی اچ قبول فرماوے۔ جتنے نیک مقاصد گھن کے آئے، ذکر دا صدقہ اللہ پورے فرماوے۔ پہلی اور آخری دعا، پردے والے وارث دا جلد ظہور ہووے۔ دھپاں تے ٻہݨ والی سئیݨ شالا چھاں تے آ ٻہوے۔ ساریاں دعائیں دی قبولیت دی خاطر صلوات ہکا پڑھو تے اچے آواز نال پڑھو۔ نہیں کافی زیادہ جمع صلوات دا پڑھنا عظیم عبادت ہے۔ سارے یک زبان ہو کے بآواز بلند صلوات پڑھو۔ جتنا ٹائم میرے بھائی حکم کیتے، اوندے وچ 2، 4 منٹ چھوڑنا چاہنا، تھوڑے جہے وقت وچ مکمل نوکری ݙیوݨا چاہنا۔ نیاز حسین، توجہ میرے پاسے۔ عرض کریں، علم و عرفان کے سمندر کو علی کہتے ہیں۔ اٹھو بھائی۔ تھوڑے بندہ توجہ کیتی ہے تے کئی بندے چپ ہیں۔ علم و عرفان کے سمندر کو علی کہتے ہیں، اڳوں آہدن درِ نایاب پیغمبر کو علی کہتے ہیں۔ اے لالا جیڑھے تساں ٻیٹھے ہو، سمجھ آندی پئی ہے؟ سلامت رہو۔ درِ نایاب پیغمبر کو علی کہتے ہیں۔ رسالت گھومتی ہے زہرا کے آس پاس، اسی زہرا کے مقدر کو علی کہتے ہیں۔ تہاݙے ہتھاں دی خیر ہووے، سلامت رہو، سلامت رہو۔ چند سطراں پئیاں، اوندے بعد ہک شعر قصیدے دا ہے، اجازت۔ اکھیں دا نور دل کوں سہارا تے چین ݙے۔ توجہ نیاز حسین ملنگ بابا، اکھیں دا نور دل کوں سہارا تے چین ݙے۔ اے مالک میکوں بحق شاہ مشرقین ݙے۔ اے مالک میکوں بحق شاہ مشرقین ݙے۔ اڳوں آہدن ہر شخص جو حسین دا ممنون ہے، تائیں منگتا بھی آہدے بابا نیاز حسین ݙے۔ سلامت رہو، سلامت رہو، تہاݙے ہتھاں دی خیر ہووے۔ ہک صلوات اچے آواز نال سارے صاحبان پڑھو۔ قصیدہ ہکو پڑھنا ہے، تے اوندا ہک یا ݙیڈھ شعر، تے قصیدہ بزرگاں دی یاد دا۔ اڳے ہک ݙو نواں قصیدہ سݨی ٻیٹھے ہو، تے میں بزرگاں والا قصیدہ استاداں بزرگاں توں سݨائے، تے تہاݙے توں سݨائے، بھئی جݙاں بزرگاں والا قصیدہ پڑھا ونڄے تاں ہار آ کے پڑھا ویندا ہے۔ سݨدے ٻیٹھو یا نیندر ٻیٹھو کئی بندے اڄاں؟ پچھاں میکوں معلوم تھیندا کئی بندے ذاکراں کوں پچھݨ آئے ٻیٹھن۔ ایویں ہا نہ تاں کرو، تھوڑا تھوڑا سر تاں ہلاؤ، پتہ لڳے جاڳدے ٻیٹھے ہو۔ اگر جاڳدے ٻیٹھو تاں ہک اچے آواز نال صلوات پڑھو۔ ہاں۔ فرمیندن، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ توجہ ہے بھائی، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ بندہ بندے دا پتر ہووے تاں وت عکاشہ ملدی ہے، بندہ بندے دا پتر نہ ہووے، مدینے والے سیداں دے گلے نہ کرے۔ سر چاویں لالا۔ نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں۔ عرض کریا، کوئی کہیں دے دل کوں پھول نہیں سڳدا، کوئی کہیں دے دل کوں پھول نہیں سڳدا۔ عشق کوں ترکڑی تول نہیں سڳدا، عشق کوں ترکڑی تول نہیں سڳدا۔ او آصف، پتر حلال دا نہیں، جیڑھا ذکر شبیر اچ ٻول نہیں سڳدا۔ نظر نہیں تاں کیا نظر ہے؟ نظارے، ہتھ بلند کر کے حیدری۔ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر۔ ہر دے سانی تے توجہ بھائی۔ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے، نظر کوئی نہیں تاں کیا نظر ہے؟ نظارے پنج باراں دے۔ زمین و آسماں قائم، زمین و آسماں قائم، سہارے پنج باراں دے۔ انہیں ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سلامت رہو۔ جیندے واسطے قصیدہ شروع کیتا، شعر پڑھݨ لڳا۔ اللہ درجات بلند کرے۔ ساݙے لیے دے بہت بڑے شاعر ذاکر مولوی جواد حسین لیے والے۔ انہاں آکھیا سمجھ نہیں آندی۔ ہک کم ہے جیڑھا رل کے سنی شیعہ کریندے آئے، اساں کریندے آئے، ملاں دی سمجھ نہیں آندی، سڑدا کیوں ہے؟ جیڑھے بندے جاڳدے ٻیٹھو بھائی۔ ملا سڑدا کیوں ہے؟ یوسف شاہ لیاؤ، او چیز کیڑھی ہے جیڑھی سنی شیعہ کریندے آئے، اساں مولوی ذاکر کریندے آئے، ملا سڑدا کیوں ہے؟ پوری توجہ کرنے کی ہے بھائی۔ مدد پنج توں میں منگدا، زمانہ چیڑ کیوں کھاندا ہے؟ مدد۔ انج نہیں بھائی، سر چاوݨے، شعر مکمل کرݨ لڳا۔ پوری توجہ کرنے کی ہے بھائی۔ مدد پنجاں توں میں منگدا، زمانہ چیڑ کیوں کھاندا ہے؟ مدد پنجاں توں میں منگدا، زمانہ چیڑ کیوں کھاندا ہے؟ ݙوہیں کن سرخ تھی ویندن جݙاں پنجاں دا نام آندا ہے۔ ݙوہیں کن، توجہ بھائی۔ جݙاں پنجاں دا نام آندا ہے۔ نبی ݙیندن مصیبت وچ، نبی ݙیندن مصیبت وچ، نبی مصیبت وچ دہائی پنج باراں دے۔ ہتھ اچا حیدری۔ چایا میاں توں سجاد معصوماں دا، تے کجھ اس انداز دے نال آوے سر چمدا، ہائے معصوماں دے، ہائے غربت شاہ شامل حال۔ اچھا، نوکرا، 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 بسم اللہ، بسم اللہ کراں۔ بسم اللہ کراں، تھوڑے بچڑے جیویں۔ میرے توں پہلے میرا بھائی ضیغم پڑھدا پیا۔ بھیݨ دا میا، او تیں میرا امام چایا ہے۔ شام دیاں ڳلیاں ٹرݨا شروع کیتا سی، بھائی جان، ہتھاں تے چائی ودا، اپݨے ہتھاں چ کڑیاں، معصوم حسین دے ہتھاں چ کڑیاں، غریباں دے قبرستان چ آ کھڑا ہے۔ روویں نہ روویں، تیݙے مقدر دی بات ہے، ہائے تیݙے وس چ۔ جیڑھے چھوٹیاں دھیاں آلے ٻیٹھے ہو، میرا امام قبرستان آ کھڑا ہے، کھٹی کھٹائی قبر ملی ہے، ملنگ ݙیکھ میرے پاسے۔ میرے امام دے والے باقر ٻچڑا، میت ݙیسیں یا قبر اچ گھنسیں؟ رووݨ آلیو، جݙاں اے لفظ آئن، باقر دی آواز ہے، بابا، نہ کتا۔ او مجبور ہاسے ایندے زیور آ۔ ہک منٹ، ہک منٹ میݙے پاسے ݙیکھ۔ کھڑ وے کھڑ، یوسف شال انج نہیں، بھیݨ کوں دفن کر کے واپس ول آیا ہے۔ رووݨ آلے عزادارو، ترے ݙینہہ گزر ڳئے، ٻچے کٹھے ہوئن، عورتاں کٹھیاں ہوئن۔ اتھاں آئن جتھاں باقر دا بابا رات ٻیٹھا روندا، ہݨ اللہ واسطے ݙیکھیں میݙے پاسے، تیݙی ہنج ڄاݨے، میݙی معصوم سیݨ ڄاݨے۔ عزادارو آہدن سجاد، جیڑھی بابا بابا کر کے روندی ہئی، تیݙی بھیݨ کھن ڳئی ہے، اوندے رووݨ دی آواز نہیں آئی۔ رووݨ آلیاں رت ودھ جیڑھی میݙے امام دی، انہاں دے پاسے رو کے کھڑا ݙے، جیندے رووݨ توں تنگ شامی، او رووݨ والی مر ڳئی ہے، جیندے رووݨ توں تنگ شامی، رووݨ والی مر ڳئی ہے، جیندے رووݨ توں تنگ شامی، رووݨ والی مر ڳئی ہے۔ جیڑھی شمر دا جھݨکا جھل جھل کے، جیڑھی شمر دا جھݨکا جھل جھل کے، کر اپݨا ختم سفر ڳئی ہے۔ رووݨ آلے عزادارو، جݙاں اے لفظ آئن، اے آہدن اچھا اے ݙسا، او قیدݨ بی